السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين.
إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين إن الشيطان للإنسان عدو مبين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب
میں آپ حضرت کے سامنے شیخ المشائخ حضرت مولانا اقدس احمد صاحب فرزب گڑھی کی نعت پیش کرتا ہوں، بغور ملاحظہ فرمائیے۔ جب زباں پر محمد کا نام آ گیا، دوستو زندگی کا پیام آ گیا، آ گیا انبیاء کا امام آ گیا، لے کے فیضان دار السلام آ گیا، تیرے در پر جو خیر الانام آ گیا، اس کے ہاتھوں میں عرفہ کا جام آ گیا، ساز و سامان عیش و دوام آ گیا، یعنی حکم میں سجود و قیام آ گیا، جب زباں پر محمد کا نام آ گیا، دوستو زندگی کا پیام آ گیا، اللہ اللہ ہوئی دل کی دنیا حسین، جب مقدر سے حسن تمام آ گیا، پا گیا حاصل زندگی، در پہ آقا کے جس دم غلام آ گیا، جب زباں پر محمد کا نام آ گیا، دوستو زندگی کا پیام آ گیا، دور ظلمت ہوئی دل منور ہوا، جب مدینے میں ماہ تمام آ گیا، دور ظلمت ہوئی دل منور ہوا، جب مدینے میں ماہ تمام آ گیا، ان کی مرض نظر آئی رش کے جنا، عشق میں ایک ایسا مقام آ گیا، جب زباں پر محمد کا نام آ گیا، دوستو زندگی کا پیام آ گیا، لائے تشریف جب سید المرسلین، خلد دنیا بنی و نظام آ گیا، لائے تشریف جب سید المرسلین، خلد دنیا بنی و نظام آ گیا، تیرے ابر کرم سے شہ انبیاء، ہو کے سیراب ہر تشن کام آ گیا، جب زباں پر محمد کا نام آ گیا، دوستو زندگی کا پیام آ گیا، تیرے ابر کرم سے شہ انبیاء، ہو کے سیراب ہر تشن کام آ گیا، تیرے ابر کرم سے شہ انبیاء، ہو کے سیراب ہر تشن کام آ گیا، فیض ساقی کونین صلی علی، جو بھی چاہے پیے اذن عام ہو گیا، تیری برکت سے اے سیدو انس و جان، صبح روشن ہوئی کیف
جب زباں پر محمد کا نام آ گیا، دوستوں زندگی کا پیام آ گیا۔ آپ کی مدح انسان کیا کر سکے، عرش سے جب درود و سلام آ گیا، قلب شادہ ہوا، لب پہ احمد کا شیریں کلام آ گیا، قلب شادہ ہوا، روح رقصہ ہوئی، لب پہ احمد کا شیریں کلام آ گیا۔ جب زباں پر محمد کا نام آ گیا، دوستوں زندگی کا پیام آ گیا، انبیاء کا امام آ گیا، لے کے فیضان دارالسلام آ گیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رحمت باری فضل خدا ہے، ختم بخاری اللہ، زخم کا مرہم دل کی دوا ہے، ختم بخاری اللہ، زخم کا مرہم دل کی دوا ہے، ختم بخاری اللہ، عرش و فلک پر حور و ملک میں صلی علیہ کا شور مچا ہے، عرش و فلک پر حور و ملک میں صلی علیہ کا فرش پہ شاید، فرش پہ شاید ہونے لگا ہے، ختم بخاری اللہ، زخم کا مرہم دل کی دوا ہے، ختم بخاری اللہ، ٹوٹ کے بادل برسے اتنا، ڈوب چلے میں خانہ بھی، ٹوٹ کے بادل برسے اتنا، ڈوب چلے میں خانہ بھی، ایسی ہی ایک گنگور گھٹا ہے، ختم بخاری اللہ، زخم کا مرہم دل کی دوا ہے، ختم بخاری اللہ، پھول کھلے ہیں
इश्क नबी में नगमा सरा है, ख़त्मे बुखारी अल्लाह ज़ख्म का मरहम दिल की दवा है, ख़त्मे बुखारी अल्लाह। मांग लो शमशीर रब्बे जहां से, मांग लो जितना मांग सको तुम, मांग लो शमशीर रब्बे जहां से, मांग लो जितना मांग सको तुम, वक़्ते इजाज़त वक़्ते इजाज़त वक़्ते दुआ है, ख़त्मे बुखारी अल्लाह रहमत बारी फ़ज़्ल खुदा है, ख़त्मे बुखारी अल्लाह ज़ख्म का मरहम दिल की दवा है, ख़त्मे बुखारी अल्लाह। और सुने बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि अजमईन अम्मा बअद فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وخير الأمور عوازمها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الشيخ الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى، اللهم انفعنا بعلومه وعلومهم آمين يا رب العالمين، أنه قال باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فزيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة
وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسطاس مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: ونزع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم.